هن ڪلام لاء خاص فرمائش اسان جو پرين پيارو دوست راشد مير جت، اميد آهي ته ان کي پسند ايندو. اڄ يا سڀاڻي ڇو پکيئڙا اڏاڻا ڙي، اڄ يا سڀاڻي ڇو پکيئڙا اڏاڻا ڙي، اسان جي نه هونداسين ڪندي ڪي سماڻا ڙي. اسان جي نه هونداسين ڪندي کي سماڻا. واھ استاد واھ، پکيئڙا اڏاڻا ڙي، اڄ يا سڀاڻي جو پکيئڙا اڏاڻا ڙي، اسان جي نه هونداسين ڪندي کي سماڻا ڙي. اسان جي نه هونداسين ڪندي کي سماڻا ڙي. اڄ يا سڀاڻي۔